خاص دعا کر، دعا کرے، اللہ دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ سارے ٹھیک ہیں؟ الحمدللہ، دعا ٹھیک ہے۔ کم شم ٹھیک ہے؟ ٹھیک، اللہ پاک دا کرم ہے، شکر ہے اللہ دا۔ اے صاحب، 6 مہینے تھی ڳئے یار، میں چکر لا لا تھکیا کھڑا۔ اے پیسے نہیں ݙیندا پیا۔ اڄ اچانک ملے، نہ میرا فون سݨدے، نہ گھر ملدے۔ اے تاں اڄ اچانک میں چھاپا مارے، اے چاہیے لڳدے۔ کیا وجہ، کیوں؟ کیا ہے؟ وجہ ہے کم دے ملدے نہیں۔ جیندے کنوں کپا، جیندے ݙکھی جو آہدے سئیں اے ݙے کے نے چݨوا گھنو۔ جے اے مزدوری کر رہے ہیں یا جو کر رہے ہیں، او آہدن حالی کائے نہیں پیسے۔ بھائی کپا چݨوا گھنوں، یہ کر گھنوں، وہ کر گھنوں۔ نت نواں بہانہ جیندے کنوں، جیویں ہݨ اساں فون نہیں سے چیندے انہاں دا۔ ایہا وجہ اڳوں بݨی کھڑی ہے۔ ہݨ اساں ݙسو اتھاں اساں کیا کر سڳدے؟ میں نہیں ڄاݨدا یار، بھاویں تہاݙی مزدوری چلے ہݨ زناور کھڑے نے تہاݙے سامݨے، او کل ہی آئے وپاری، اوں آکھے ڳالھ نہیں بݨی۔ او میں آکھے چلو ایہو وچھا ویچ تے انہاں کوں پیسے ݙے ݙینے۔ ہݨ 4-5 تاریخ تے انہاں کوں آکھے نہیں منیندے پئے۔ فون کرو چا، میں ایہو ہک بندے کوں آکھے، میں آکھے یار توں آکھ چا، اوں آکھے میں آکھے دا بھئی او نہیں منیندا پیا۔ ول کاوڑ کرݨ پئے ڳئے، میں ول ہݨ ݙر کنوں میں آکھے او غریب بندے آ، فون چاؤں والا کوں کاوڑ کرے، ایہو کرے، ہیں وجہ کنوں میں ول نہیں ایہو کیتی۔ اے ݙو چار ݙینہہ زناور ویچ تے انہاں کوں پیسے ݙینے۔ مزدوریاں تہاݙے سامݨے اڄ حالات، کرونا چھٹی ہے، 6 مہینے دا تھی تے اوندے پچھوں بندہ کھڑا رہ ڳئے۔ میاں صاحب، میں آپ یار پریشان ہاں، حالات ہن کنا۔ تے میکوں پیسے چاہیدے ہن، میں پیسے گھن کے ویساں۔ ہاں، ٹھیک ہے۔ او ہݨ غریب بندہ تاج والا ہے۔ چلو کوئی نہیں میاں صاحب، میرا نہیں گزارا چلدا۔ تغاری تے کماوݨ والا بندہ ہے، مقصد کوئی ہووے، کوئی جائیداد والا، کوئی رقبے والا، چلو ڳالھ دا۔ بندہ یاد ہے کہ اڳلا بندہ ڄاݨ تے میاں نہیں ݙیندا۔ یا اوندی ݙیوݨ دی نیت کائنی۔ ہفتے دی ادھار گھدی ہے، اڄ 6 مہینے گزر ڳئے۔ 42,000 روپیہ ہے، 42,000۔ تھوڑی جہے پیسے کائنی۔ یار، تیری ڳالھ ٹھیک ہے، او ادھر شدم ہویا پئے۔ ایہ جے کرونا آئی، اے بھاویں کوئی امیر ہے، بھاویں غریب ہے، کہیں دا ککھ رکھے جی، ہر کہیں دا بٹھا ٻلہا رکھے جی۔ ول کوئی فصلاں دے حالات تہاݙے سامݨے خدا کوں لکھی۔ ول میرا فون کیوں نہیں چیندا؟ میں فون ہی نہیں فون ہی شرمساری کنوں نہیں چیندے پئے۔ ہݨ کیا آکھوں نا، کوڑ توں کوڑ، ہک کوڑ دے پچھوں 100 کوڑ مارݨا پوندے۔ او تیرے سامݨے کل ہک بندے کنوں پیسے گھنݨ ڳئے، 25,000 گھنݨ آئی۔ او آکھے کاکا، اے کپاہ وی کلے چ 2 مݨ لاہندی پئی ہے۔ ݙسو، سپرے آلیاں کوں ݙیوں، کھاد آلیاں کوں ݙیوں، ٹیوب ویل آلیاں کوں ݙیوں، 2 کلے سارے۔ میں کہیا چلو ساݙا قصور ݙس، 2 مہینے کماندے رہ ڳئے اوندے گھر۔ 25,000 ہک بندے دا کھا ونڄے، چلو ݙسو اساں ہݨ انہاں نال کیا کر سڳدے ہیں؟ ہݨ ایہو زناور ویچ تے کاری کوں ݙینے ہیں۔ حالات تیرے سامݨے، داݨے نہیں گھر دے پورے تھیندے، 2,000 دے کݨک ڳئی کھڑی ہے۔ میاں صاحب، میکوں کوئی ذمہ وار ݙیو، میں انہاں نہیں گھندا۔ میکوں کوئی ذمہ وار بندہ ݙیو۔ تے میکوں اے نہیں ݙیندا، میں روزانہ چکر لین چلے، روزانہ لین پورے چلے دا چکر لینا، اے میکوں لبھدا ہی نہیں۔ تے میں تاں ٻہوں پریشان ہاں۔ ایندی وجہ توں میکوں کوئی ذمہ وار ݙیو۔ یار میاں صاحب، میرے غریب بندہ، علاقے دا ذمہ دار بندہ۔ او آیا ٻیٹھے، او ذمہ واری ݙیندے کہ 5 تاریخ کوں پیسے اگر او نہ ݙیسی، میرے وچ آ ڳئے۔ میں ول ایندے نوں کانا گھنساں، میاں صاحب کنوں گھنساں۔ پکی ڳالھ ہے۔ میاں صاحب، پکی 5 تاریخ۔ تہاݙی مہربانی، اڳے اوکوں تاں کوڑ ماری رکھے ہن، چلو بھئی اوندا تاں کاروبار ہے، انہاں کوں کوڑ او ہی ماری رکھے ہن، اڄ تائیں مطلب کہ ہݨ فائنل 5 تاریخ کوں ہے۔ 5 دی 5 ہوسی انشاءاللہ، بھرا کوں روٹی کھویسوں، چاہ پلیسوں، پیسے ݙیسوں، ہتھ ہی جڑیسوں۔ قاری صاحب، 5 تک پیسے ملے، اگر نہ ݙتے، میں حاضر ہوں۔ میں میاں صاحب، انہاں کوں کانا ہݨ منگݨ آساں۔ ٹھیک ہے، میرے کول آوݨا ہے۔ میں تینوں گھنݨ آساں۔ میرے کول 5 تاریخ۔ انہاں کول میں کانا ویساں۔ ٹھیک۔ کل ہی ٹائم بعد نا، 5 تاریخ میرے کول پیسے چاہیے۔ اے ہݨ تاں پاݨی پی ڳئن، ہݨ تاں پاݨی نہ پیندا پیا اے ساݙے کنوں تاں میاں۔ بھئی پیسے ݙیسو تاں میں اتھوں ویساں، نہیں تاں سمدا ہی تہاݙے کول آں۔ ٻہندا اتھاں ہی آں، کھڑدا اتھاں ہی آں۔ او غریب بندے اتھاں تاں پریشان تھی ویندے، ہیں ڳالھوں فون ہی نہیں چیندے۔ چلو بھئی، کہیں ویلے آندن، کونڈا کھڑکیسی تاں ٻالاں کوں آکھیا، کائیں نہیں کھڑا، انہاں آکھیا۔ چلو، پاݨی پی گھنو یار۔ میں نہیں تہاکوں کجھ، پیسے ݙیسو۔ یار، پیسے ہݨ آکھی ٻیٹھے، میاں صاحب آکھی ٻیٹھے۔ میاں ذمہ واری ݙے۔ میاں چائی ٻیٹھے۔ 5 تاریخ کوں۔ ہاں۔ جنوری 6 تھی، 5 تاریخ کوں میرے کوں ݙے ݙے۔ میاں ماڑا بندہ نہیں، ماڑا۔ اے ہݨ میں تہاݙے ایندے کنوں زناوراں کوں گھاہ پاوݨا ہئی۔ اے گھاہ پا تے ول کوئی او کرے سو، میں ہݨ ہی میاں چھاٹ میرا اتھاں ہی پیش گیا زناوراں لڳ۔ ہݨ کنوں ڳیاں گھاہ منگݨ، گھاہ کائنی اڄ کل تیݙے سامݨے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میرے کوں اجازت۔ میاں صاحب، میں 5 تاریخ کوں شام کوں تہاݙے کولوں آ کے پیسے گھنساں، میرے کوں فون ہی کرنا کریساں۔ میاں صاحب، میرے کوں اجازت ݙیو، ٹھیک ہے؟ ٹھیک ہے، مہربانی یار۔ ٹھیک۔ ٹھیک ہے، قاری صاحب۔